السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ آج ہم جانتے ہیں دو سورہ مبارکہ کے بارے میں، یعنی سورہ رحمان اور سورہ یاسین کے بارے میں۔ سب سے پہلے ہم سورہ مبارکہ یعنی سورہ یاسین شریف کے بارے میں سنتے سمجھتے ہیں۔ یہ بہت مفید سورہ مبارکہ ہے۔ اس کے بارے میں آپ نے کئی مرتبہ ہم سے بھی سنا ہوگا، اوروں سے بھی سنا ہوگا۔ اس کی فضائل، اس کی فضیلتیں بہت ساری ہیں۔ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے اس کے بارے میں ارشاد فرمایا کہ ہر چیز کا ایک دل ہوتا ہے، اور قرآن عظیم کا دل سورہ یاسین ہے، اور جو شخص اس سورہ یاسین کو پڑھتا یا سنتا ہے تو اللہ تبارک و تعالی اس کو 10 کامل قرآن پاک پڑھنے کا ثواب عطا فرماتا ہے۔ سب سے پہلی ایک یہ فضیلت احادیث کی روشنی میں، اور سب سے پہلے آپ جانتے ہیں کہ سورہ یاسین جو 22ویں پارے پر شروع ہوتی ہے 23ویں پارے پر مکمل ہو جاتی ہے۔ تو اس سورہ مبارکہ کی سب سے پہلے آپ یہ سمجھیے قرآن کی ایک سورہ ہے، اور یہ سورہ مکی ہے۔ اللہ تبارک و تعالیٰ کا یہ قرآن عظیم اتنی عظمت اور رفعت اور برکت والا ہے کہ آپ اسے جب دیکھیں گے تب بھی آپ کو ثواب ملے گا، پڑھیں گے آپ تب بھی آپ کو ثواب ملے گا، سنیں گے آپ تب بھی آپ کو ثواب ملے گا، چھوئیں گے آپ تب بھی آپ کو ثواب ملے گا۔ تو سوچیں ذرا، جس کلام مجید کو پڑھنے، سننے، دیکھنے سے، چھونے سے سب کو ثواب اللہ تبارک و تعالیٰ عطا فرماتا ہے۔ اور اس سورہ مبارکہ کی برکت یہ ہے، خاصیت، کہ جو بندہ اس سورہ مبارکہ کو پڑھتے پڑھتے یا سنتے سنتے جو جائز تمنا رکھے گا، اللہ تبارک و تعالیٰ اس کی اس جائز تمنا کو پورا عطا فرمائے گا۔ اور اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اس سورہ مبارکہ کو پڑھنے کا حکم فرمایا، اور یہ بھی حکم فرمایا کہ اسے اپنے مردوں کے پاس میں پڑھو، کیونکہ اس سورہ مبارکہ کو پڑھنے سے اللہ تبارک و تعالی رحمت کے فرشتے نازل عطا فرماتا ہے۔ اور جب 10 رحمت کے فرشتے آتے ہیں تو مرنے والے یا جو کہ معذور ہوتا ہے، جس کی روح قبض ہونے والی ہوتی ہے، اس وقت میں پڑھا کریں تو اللہ تبارک و تعالی 10 فرشتوں کو نازل فرماتا ہے، جو کہ اس کے لیے دعائے مغفرت، بخشش کی طلب کرتے ہیں، اللہ کی بارگاہ میں التماس کرتے ہیں، دعا کرتے ہیں۔ اور اللہ تبارک و تعالی کو اگر ان کی وعدہ پسند آئے تو اللہ تبارک و تعالی اس شخص کی، اس مردے کی، اس میت کی اللہ تبارک و تعالی بخشش و مغفرت عطا فرماتا ہے۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اس سورہ مبارکہ کو پڑھنے کا حکم دیا، اور کہا اس کو بہت پڑھا کرو، کیونکہ اس میں بہت سارے فائدے۔ شارحین نے اس کا ایک فائدہ یہ بھی لکھا ہے کہ جو بندہ جس مقصد سے پڑھے گا، اللہ تبارک و تعالی اس کو اس جائز مقصد میں کامیابی، کامرانی عطا فرمائے گا۔ اس کی فضیلت اور اس کی برکت اور اس کی خاصیت یہ بھی ہے کہ اگر بندہ بھوکا پڑے تو اللہ تبارک و تعالی اس کی بھوک کو پورا فرما دے گا، اور اگر بندہ پریشان ہے، پریشانی سے نجات چاہتا ہے تو اللہ تبارک و تعالی اس کی اس پریشانی کو بھی دور فرما دے گا۔ اور جو قرض میں مبتلا ہے، قرض سے نجات کے لیے پڑھے تو اللہ تبارک و تعالی اس کی قرض سے نجات عطا فرما دے گا۔ اور کوئی بندہ بے اولاد ہے، اپنی اولاد کے لیے خواہش لے کر پڑھے تو اللہ تبارک و تعالی اس کی اس خواہش کو پورا عطا فرمائے گا، یعنی اسے صاحب اولاد بنا دے گا۔ اور کوئی بندہ جس کے کاروبار میں خیر و برکت نہیں ہو رہی، کام کاج نہیں چل رہا، دکان میں گراہک نہیں آتے، تو اس کے لیے بہت مفید ہے۔ اس کو پڑھیں یا سنیں تو اللہ تبارک و تعالی اس کے دکان و مکان میں، رزق میں، کمائیوں میں، گھر میں خیر و برکت کے، پیسوں میں برکت عطا فرمائے گا، اور اس کے لیے غیب سے رزق کا انتظام عطا فرمائے گا۔ اور اللہ تبارک و تعالی اگر نیا گھر نہیں ہے تو اللہ تعالی 1 سال میں انشاءاللہ اس کو نیا گھر، پیسہ، دولت، شہرت اللہ تعالی سب عطا فرمائے گا۔ آئیے، صبح صبح اگر اس کو سنتا ہے تو اللہ اس کے پورے دن میں اللہ تعالی اپنا رحمت کا سایہ فگن فرماتا ہے اور اپنے حفظ و امان میں رکھتا ہے۔ اگر رات کو سوتے ہوئے پڑھے تو اللہ تبارک و تعالی ان کے سارے دن کے گناہوں کو معاف عطا فرماتا ہے، اور پھر اللہ تبارک و تعالی اس کی پوری رات فرشتوں کے ذریعے سے اس کی حفاظت عطا فرماتا ہے۔ چلیے اب ہم سورہ یاسین پڑھتے ہیں، پھر اس کے بعد میں انشاءاللہ تبارک و تعالی سورہ رحمان کی فضیلت و برکت بھی بتائیں گے اور وہ بھی سنائیں گے۔ چلیے ہم سب سے پہلے سورہ یاسین بڑی تیزی کے ساتھ سنتے ہیں۔ اس کو آپ فون کو ایک سائڈ میں رکھ دیجیے، بلوٹوتھ وغیرہ لگا لیجیے، انشاءاللہ بڑا لطف آئے گا۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون
يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيء ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد
أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون। अब यहाँ से सूरह रहमान आप समात कीजिए। उसकी फ़जीलत आपने बारहा सुनी है बड़े मुख्तसर अंदाज में। अब सूरह रहमान की फ़जीलत आपको पता ही है कि अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इसके बारे में इरशाद फरमाया कि अली इसको ज़्यादा से ज़्यादा पढ़ा करो क्योंकि ये कुरान की ज़ीनत है और इसके पढ़ने से अल्लाह तबारक व तआला खैर व बरकत, बला बबा, सांस के मर्ज़ को दूर अता फरमाता है और अल्लाह तबारक व तआला पढ़ने वाले की तमाम परेशानियों को दूर फरमाता है। इसके बहुत सारे फ़ज़ाइल, बरक़ात, फ़जीलतें हैं। अब आपको मालूम भी है, हमने कई मरतबा बताई। अगर आपको नहीं पता है तो सूरह रहमान की इसी चैनल पर आप फ़जीलत और उसकी बरकत और सूरह रहमान पढ़ने सुनने के फ़ायदे आप उसको मुलाहिज़ा कर सकते हैं। मुख्तसर से अंदाज़ में सूरह रहमान और मुलाहिज़ा फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अर्रहमानु अल्लमल क़ुरआन ख़लक़ल इंसान अल्लमहुल बयान। अश्शम्सु वल क़मरु बिहुस्बान वन्नज्मु वश्शजरु यसजुदान वस्समाअ रफ़अहा ववदअल मीज़ान अल्ला ततगौ फिल मीज़ान वक़ीमुल वज़न बिलक़िस्ति वला तुख़सिरुल मीज़ान वल-अर्ज़ वदअहा लिल-अनाम फ़ीहा फ़ाकिहतुन वन्नख़्लु ज़ातुल अकमाम वल-हब्बु ज़ुल-अस्फ़ि वर्रैहान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। खलक़ल इंसान मिन सलसालिन कल-फ़ख़्ख़ार वख़लक़ल जान्न मिन मारिजिम मिन नार फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। रब्बुल मशरिक़ैनि व रब्बुल मग़रिबैनि फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। मरजल बहरैनि यल्तक़ियान
بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منه اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمسهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضختان
فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمسهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام۔ مختصر سی دعا کر لیجئے۔ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں سب سے پہلے جو پڑھا ہے اللہ اس کے پڑھنے سننے میں غلطیوں سے معاف عطا فرما۔ یا اللہ ہماری اس قرآن کی تلاوت پڑھنے سننے کو اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ اس کی برکت سے مولا تمام کی پریشانیوں کو دور فرما۔ یا اللہ تمام کی نیک جائز تمناؤں کو پورا عطا فرما۔ جو پریشان ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو بیمار ہیں انہیں شفا عطا فرما، جو قرض میں مبتلا ہیں قرض سے نجات عطا فرما، سب کے ایمان عقیدے جان مال عزت آبرو کی حفاظت عطا فرما۔ تبدم و آخر یا اللہ لپر لا الہ الا اللہ۔ چینل کو سبسکرائب کر دیں، لائک کر دیں، ویڈیو کو اپنے دوست احباب میں صدقہ جاریہ سمجھ کر شیئر ضرور کر دیں۔